کیویں پتہ لڳیا؟ نور تے کدوں کے پاک ہن۔ نور تے فرشتہ ہوندا ہی آسمانیں تے ہے۔ معراج دا کیا معنی ہے؟ اے جیڑھی سوچݨ والی صلاحیت ہے، اے بندے دے حصے چ آئی ہے۔ ݙیکھ کے پرکھݨ والی جیڑھی نعمت آئی ہے، اے بندے دے حصے چ آئی ہے۔ سُݨ کے جیڑھی سمجھݨ والی خوبی آئی ہے، اے بندے دے حصے وچ آئی ہے۔ ہتھاں دے نال حرکت کر کے اپݨے ٻچیں دا روزی کماوݨ والی جیڑھی خوبی آئی ہے، اے بندے دے حصے وچ آئی ہے۔ اے جیڑھی پیریں نال چل کے اپݨے زندگی دے معاملات آپ نبیڑݨ والی عادت آئی، اللہ دے بندے دے حصے وچ آئی ہے۔ اساں والے سارے معاملات اپݨے بندے دے کھاتے چ پاتن سے۔ اللہ دے، ساکوں تے اتنا جنت وی پیاری نہیں جتنا ساکوں ساݙا بندہ پیارا ہے۔ ساری کائنات کے زیادہ اساں اپݨے بندے دے سر تے عظمت دا تاج رکھے سے۔ اللہ دے، سارے نبیاں دا سلسلہ، سارے رسولیں دا سلسلہ، سارے پیغمبریں دا سلسلہ، سارے ولیاں دا سلسلہ، صحابہ کرام دا سلسلہ، سارے یاریں دا سلسلہ، جیڑھے لوگ آپس وچ نرم ہن انہاں دا سلسلہ، جیڑھے آپس وچ مہربان ہن انہاں دا سلسلہ، جیڑھے صدیقین ہن انہاں دا سلسلہ، جیڑھے شہداء ہن انہاں دا سلسلہ، جیڑھے جیڑھے ساݙے یار ہن، اساں ساری کائنات دے مخلوقاں کے انہاں کوں عزت دا تاج پوائے سے۔ اے دنیا کائنات دے لوگیں دا پہلا اعتراض ہے ہوندا، أبعث الله بشرا رسولا۔ اللہ پاک نے اگر رسول بھیجݨا ہا، نور وچوں بھیجیا، فرشتے وچوں بھیجیا، اے بشر کوں رسول چا بݨائے سی۔ اللہ دے ہوئے میرے پیغمبر، انہاں لوگاں کوں ݙس ݙیو، اگر زمین تے فرشتے آباد ہووے نا، تے رسول وی فرشتہ آوے ہا۔ زمین تے بندے آباد ہن، رسول وی بندے وچوں آوݨا۔ اللہ دے، تہاݙے وچوں بݨا کے بھیجے میں، تہاݙا اپݨا رشتہ دار ہے، کہیں دا بھتریجا لڳدے، کہیں دا بھݨیجا لڳدے، کہیں دا ملیر لڳدے، کہیں دا سوتر لڳدے، کہیں دا مسات لڳدے، کہیں دا چاچا لڳدے، ساریاں دا رشتہ دار ہے۔ قریش خاندان دا ہے، ہاشمی قبیلے دا ہے، تساں نوابیں دے وچوں ہے۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم۔ تیری آمد مصطفیٰ دے نعرے ثابت پئے کرن کہ ساݙے رسول پاک نور نہیں، بشر ہن۔ پہلے بشریت من، بعد جلال بیان کریں۔ پہلے بشریت من، بعد اچ کمال بیان کریں۔ پہلے بشریت من۔ اگر نور منیسیں تے نور دا پڄݨ آسمان تے کوئی کمال نہیں۔ اگر نور منیسیں تے نور دے سوہݨے ہووݨ دا کوئی کمال نہیں۔ اگر نور منیسیں، نور دی عبادت تے تہجد دا کوئی کمال نہیں۔ اللہ پاک نے نور کوں پیدا ہی اپݨی عبادت واسطے کیتے۔ اللہ دے، ربیع الاول دا مہینہ ہے، آمد رسول ہے، آمد مصطفیٰ ہے۔ کیا تساں قرآن دا واضح انکار کریسو؟ تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا۔ اگر بشر کائنا ہن تے ول بعبده دا کیا معنی ہے؟ بندہ ہن، انسان ہن، بشر ہن، لیکن ہک فرق ذہن چ پا، ہن بشر پر بشریت دے سردار ہن، ہن بندے پر تمام بندے کے افضل ہن، ہن انسان پر انسانیت کے عظیم ہن۔ اللہ پاک فرمیندے، اساں جیڑھا نبوت تے رسالت تے عظمت تے رفعت تے بلندی دا سلسلہ بݨائے سے، اساں اے سارے دا سارا سلسلہ اپݨے بندیں دے وچوں بݨائے سے۔ پہلا عقیدہ بݨا کہ آخری نبی وی بشر بݨ کے ہن۔ بشر منیسیں تے میرے نبی دا پیار ثابت تھیسی۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا۔ اللہ تعالیٰ نے کم و بیش 18,000 مخلوقاں پیدا کیتیاں۔ ساریاں مخلوقاں اللہ دیاں ہن اور سب دا خالق اللہ ہے، لیکن انہیں تمام مخلوقات دے وچوں اللہ تبارک و تعالیٰ نے افضل مخلوق، سب توں زیادہ اعلیٰ مخلوق اور سب توں زیادہ اکرم مخلوق رب نے انسان کوں بݨائے، بندے کوں بݨائے، بشر کوں بݨائے۔ کائنات دی کوئی مخلوق انسان دی عظمت، بشر دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدی۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے ایں انسان اور ایں اپݨے بندے دی جڑی عظمت آئی، اوکوں بڑا تفصیل نال بیان فرمایا۔ میں لمبی چوڑی تقریر دا ارادہ نہیں رکھدا، مختصر جیں وقت وچ، اور ویسے بھی پراپر طریقے نال طے شدہ شیڈول وچ میرا بیان شامل کائنا ہئی۔ اچانک مولانا ندیم سراج صاحب دا حکم موصول تھئے کہ تساں حاضر تھیوݨے، میں چنانچہ حاضر ہو ڳیا، اللہ قبول کرے۔ میں نہیں چاہندا کہ بامقصد خطابات دے بعد مزید تساں احباب دا وقت میں ضائع کراں، اے نامناسب ہے۔ تھوڑی دیر ایویں حصہ پیساں، چونکہ میں پہنچ چکاں، پہنچݨ دا ثواب حاصل کرݨ دی غرض نال چند باتاں تہاݙے گوش گزار کرݨا چاہنداں۔ اللہ شرح صدر فرماوے، سمجھݨ سمجھاوݨ دی توفیق بخشے۔ سب توں زیادہ جڑی عظمت والی مخلوق ہے، او انسان ہے، بشر ہے۔ جتنا بھی مخلوق ہے، سب توں زیادہ فضیلت، برتری اللہ نے جو نصیب کیتی ہے، جو عطا کیتی ہے، او انسان کوں عطا کیتی۔ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ۔ اللہ تعالیٰ فرمیندے، اساں عزت بخشی ہے ابن آدم کوں، ذریت آدم کوں، آدم کوں اور آدم دی اولاد کوں۔ اور او جڑا کرم ہئی، تکریم ہئی، عزت ہئی، او کیڑی صورت وچ ہئی؟ فرمایا، وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ۔ اے پہلا ذریعہ ہے تکریم دا، کہ اساں انہیں کوں خشکی دا وی شاہ سوار بݨائے، تری دا وی شاہ سوار بݨائے۔ اور ݙوجھی جڑی وجہ ہے انسان اور ابن آدم دی عزت اور تکریم دی، وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ، اساں ول انہیں کوں رزق وی پاکیزہ ݙتے۔ باقی مخلوق واسطے جڑا رزق ہے، اوندی پاکی پلیتی دا فرق کائنی، لیکن اساں جڑا انسان کوں روزی ݙتے سے، او پاک ݙتے سے۔ اوندی وجہ اے ہے کہ انسان اشرف المخلوقات ہے۔ ول اللہ نے فرمایا کہ تریجھی جڑی وجہ ہے تکریم دی، یا سمجھو نشانی ہے، وَفَضَّلْنَاهُمْ عَلَىٰ كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا۔ اللہ فرمیندے، ول اساں ساری کائنات دے مخلوقات کے زیادہ جڑی فضیلت دی پڳ آئی، او وی اساں انسان دے سر تے رکھی۔ قرآن مجید دے ہک ٻئے مقام تے، آیات ڳݨدے آؤ تے سمجھدے آؤ۔ اے جڑا مقام تہاݙے سامݨے پڑھ چکا ہے، سورہ بنی اسرائیل دی آیت نمبر 70 ہے، جیندے وچ اللہ نے انسان دی تکریم، عزت، عظمت دا ذکر کیتا۔ اے ہݨ اللہ تعالیٰ نے جڑی بات ذکر کیتی ہے سورۃ التین وچ، او وی انسان دی تکریم کوں ظاہر کریندی۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ احسن اسم مبالغے دا صیغہ ہے، ایں توں وݙا ٻیا کوئی صیغہ نہیں عربی ڈکشنری اچ۔ اللہ نے فرمائے قسماں چا کے کہ اساں سب توں زیادہ سوہݨا انسان کوں بݨائے، سب توں زیادہ عظمت آلا، عزت آلا اور حسن آلا، اخلاق آلا، ذہین، فطین، اساں انسان کوں بݨائے۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے انسان دی عظمت کوں بے شمار جائیں تے ذکر فرمائے، جیڑھے ویلے فرشتیں کوں اللہ نے فرمایا ہا کہ میرا ارادہ ہے کہ میں آدم بݨاواں، انسان بݨاواں، بشر بݨاواں، فرشتیں آکھیا نہ بݨا۔ اللہ تعالیٰ نے ول آدم کوں بݨایا، بݨا کے ول اللہ نے فرشتیں دے سامݨے آدم علیہ السلام کوں جیڑھے ویلے کھڑا کیتا، قرآن مجید گواہی ݙیندے، فرشتیں کوں رب نے حکم ݙتا، ہݨ تساں کیا کرو؟ ایکوں سجدہ کرو، سجدہ کرو، تعظیمی سجدہ، جو کہ پہلے ٹھیک ہوندا ہا، جائز ہوندا۔ ساݙے نبی کریم علیہ السلام نے آ کے اپݨی امت واسطے کہیں دے سامݨے تعظیمی سجدہ وی حرام قرار ݙتے۔ تعظیمی سجدہ وی اللہ واسطے، اور جیڑھا تحریمی سجدہ ہے، او وی اللہ واسطے۔ آپ نے فرمایا، اگر اللہ دے علاوہ کہیں دے سامݨے جھکݨ یا سجدہ جائز ہوندا، عورت کوں میں آکھاں ہا، او اپݨے شوہر دے اڳوں تعظیمی جھکے ہا اور سجدہ کرے ہا، کیونکہ عورت وی نہیں جھک سڳدی تے ٻیا کوئی بندہ کیویں جھک سڳدے؟ اللہ نے ول فرشتیں کوں حکم ݙتا کہ جھکو آدم دے سامݨے، اور اتھاں اللہ نے آدم کوں علم ݙتا، حضرت آدم کوں برتری ݙتی، عظمت ݙتی، عزت ݙتی۔ کائنات آلیں کوں اللہ نے سمجھایا کہ نور، فرشتے، نورانی مخلوق وی میں اللہ دے ہاں اتنی افضل اور عظمت والی نہیں جتنا میرے نزدیک بندہ افضل اور عظمت والا ہے۔ انسان کوں اللہ نے بڑی عزت ݙتی، انسان نال رب نے پیار وی بڑا کیتا۔ اور وݙی ڳالھ، سب توں جیڑھی وݙی ڳالھ ہے، او اے ہے کہ اللہ تعالیٰ نے جیڑھے ویلے رسول بھیڄن، پیغمبر بھیڄن، نبی بھیڄن، او وی اللہ تعالیٰ نے بشر دے وچوں، بندیں دے وچوں، انسانیں دے وچوں بھیڄن۔ قرآن گواہی ݙیندے کہ اے جیڑھا وݙا اعزاز ہے رسالت عطا کرݨا، او اللہ نے جبریل کوں نہیں ݙتی۔ رسالت جیڑھی ہے، او اللہ تعالیٰ نے فرشتیں دے حصے اچ نہیں آندی۔ اگرچہ فرشتے نورانی مخلوق ہن، او وی بڑی عظمت والے ہن، کوئی شک نہیں، لیکن اللہ تعالیٰ نے رسالت، نبوت، عظمت، مقام، مرتبہ، کلام کرݨا اور پیغام بھیڄݨے، اے ساریاں باتاں اللہ نے بشر کوں عطا کیتن، بندے کوں عطا کیتن۔ اے اعزاز ہے انسان واسطے۔ اللہ تعالیٰ نے حضرت خضر دے بارے فرمائے، قرآن مجید ہے، فوجدا عبدا من عبادنا آتیناہ رحمۃ من عندنا وعلمناہ من لدنا علما۔ سورۃ کہف وچ حضرت خضر دے بارے فرمائے کہ او بندے ہن، عبد، عبد دا جتھاں ذکر آوے بندہ مراد ہے۔ ݙو چیزیں دا مرکب ہے، روح اور جسم رلن تے بندہ بݨدے۔ اللہ تعالیٰ فرمیندے، اساں نبوت دا تاج، رسالت دا تاج، اساں پیغمبری دا تاج، اساں کیکوں عطا کیتے سے؟ بشر کوں عطا کیتے سے۔ اور جیڑھی عظمت آئی، او وی بشر دے کھاتے چ آئی ہے۔ جیڑھی ساݙی کلام آئی، او وی بشر دے کھاتے چ آئی ہے۔ جنت دا جیڑھا وارث بݨنا آئی، او وی بشر دے کھاتے وچ آئے۔ اساں جیندے نال کلام کیتے، او وی بشر دے کھاتے وچ آئے۔ اساں جیڑھیاں کتاباں بھیڄن، او وی بشر دے کھاتے وچ آئن۔ اساں جیڑھی رحمت کیتی ہے، او وی بشر دے کھاتے وچ آئی ہے۔ اساں جیڑھی برکت بݨائی ہے، او وی بشر دے کھاتے وچ آئی ہے۔ اساں جیڑھا عزت دا لباس آسمان توں اتارے سے، او وی بشر دے کھاتے وچ آئے۔ اللہ نے ہک ٻئے پیغمبر دا ذکر فرمائے۔ اللہ فرمیندے، کذبت قبلہم قوم نوح فکذبوا عبدنا۔ اللہ دے جنہیں لوگیں جھٹلایا آئی ساݙے نبییں پیغمبریں کوں، انہاں نے حضرت نوح علیہ السلام دا وی انکار کیتا آئی۔ تے نال اللہ نے وضاحت فرمائی، حالانکہ نوح علیہ السلام دا ناں آ چکا، بات پوری تھی چکی ہے، لیکن اللہ نے ول فرمائے، فکذبوا عبدنا، انہاں نے ساݙے بندے کوں جھٹلایا ہا۔ یعنی جتی نبی ہن، انہاں بندیاں دے وچوں ہن، جتی پیغمبر ہن، بشریت دے وچوں ہن۔ اے اعزاز ہے، اے عظمت ہے، اے بشر کوں اللہ نے شان ݙتی ہے۔ رب نے قرآن کریم وچ ہک ٻئے نبی دا ذکر فرمائے۔ اللہ فرمیندے، واذکر عبدنا ایوب ایوب۔ اللہ نے ٻئے مقام تے فرمائے حضرت ایوب دے بارے، نعم العبد انہ اواب۔ حضرت ایوب ساݙے بندے ہن، حضرت نوح ساݙے بندے ہن، حضرت خضر ساݙے بندے ہن، حضرت ابراہیم نبی دے بارے اللہ نے فرمائے، حضرت اسحاق دے بارے اللہ نے فرمائے، حضرت یعقوب دے بارے اللہ نے فرمائے۔ سورت دا ناں سورت صاد ہے۔ اللہ فرمیندے، واذکر عبادنا ابراہیم و اسحاق و یعقوب۔ سارے بندیاں دا ذکر کرو، یعنی نبی جتنا وی ہن، سارے بندیاں دے وچوں ہن۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، اے وی سورہ صاد ہے۔ اللہ فرمیندے، واذکر عبادنا داؤد ذا الأید انہ اواب۔ حضرت داؤد وی بندے تے بشر ہن۔ اللہ نے سورہ صاد دے ٻئے مقام تے فرمائے، اللہ فرمیندے، ووہبنا لداؤد سلیمان نعم العبد۔ اللہ پاک نے سارے نبیاں دے نال عبد دا ذکر کیتے، بندے دا ذکر کیتے۔ اللہ دے اے جیڑھا وݙا اعزاز اساں نصیب کیتا، ٻیا کہیں مخلوق دے حصے چ نہیں آیا۔ رسالت دا تاج پوائے سے تے بشر تے بندے کوں پوائے سے۔ اساں نبی بݨائے، اپݨے بندے تے اپݨے بشر کوں بݨائے سے۔ اللہ دے اے عظمت آئی کنہاں لوکاں دی؟ اپݨے نبییں، پیغمبریں، رسولاں دی۔ اللہ پاک فرمیندے، جیڑھے وی اعزاز ہن، اساں بندے دے کھاتے چ پاتے ہن۔ اے جیڑھی سوچݨ والی صلاحیت آئی، اے بندے دے حصے چ آئی ہے۔ ݙیکھ کے پرکھݨ والی جیڑھی نعمت آئی، اے بندے دے حصے چ آئی ہے۔ سݨ کے جیڑھی سمجھݨ والی خوبی آئی، اے بندے دے حصے وچ آئی ہے۔ ہتھاں دے نال حرکت کر کے اپݨے ٻچیں دا روزی کماوݨ والی جیڑھی خوبی آئی، اے بندے دے حصے وچ آئی ہے۔ اے جیڑھی پیریں نال چل کے اپݨے زندگی دے معاملات آپ نبیڑݨ والی عادت آئی، اللہ دے بندے دے حصے وچ آئی ہے۔ اساں والے سارے معاملات اپݨے بندے دے کھاتے چ پاتن سے۔ اللہ دے ساکوں تے اتنا جنت وی پیاری نہیں جتنا ساکوں ساݙا بندہ پیارا ہے۔ ساری کائنات کے زیادہ اساں اپݨے بندے دے سر تے عظمت دا تاج رکھے سے۔ اللہ دے سارے نبیاں دا سلسلہ، سارے رسولیں دا سلسلہ، سارے پیغمبریں دا سلسلہ، سارے ولیاں دا سلسلہ، صحابہ کرام دا سلسلہ، سارے یاریں دا سلسلہ، جیڑھے لوک آپس وچ نرم ہن انہاں دا سلسلہ، جیڑھے آپس وچ مہربان ہن انہاں دا سلسلہ، جیڑھے صدیقین ہن انہاں دا سلسلہ، جیڑھے شہداء ہن انہاں دا سلسلہ، جیڑھے جیڑھے ساݙے یار ہن، اساں ساری کائنات دے مخلوقاں کے انہاں کوں عزت دا تاج پوائے سے۔ اللہ دے پہلی ڳالھ اے سمجھ، آمد مصطفیٰ مرحبا دے نعرے بعد چ لاویں، تیݙی آمد مصطفیٰ دے نعرے ثابت پئے کرن کہ ساݙے رسول پاک نور نہیں بشر ہن۔ پہلے بشریت من، بعد جلال بیان کریں۔ پہلے بشریت من، بعد اچ کمال بیان کریں۔ پہلے بشریت من، اگر نور منیسیں تے نور دا پڄݨ آسمان تے کوئی کمال نہیں، اگر نور منیسیں تے نور دے سوہݨے ہووݨ دا کوئی کمال نہیں، اگر نور منیسیں نور دی عبادت تے تہجد دا کوئی کمال نہیں۔ اللہ پاک نے نور کوں پیدا ہی اپݨی عبادت واسطے کیتے۔ اللہ دے ربیع الاول دا مہینہ ہے، آمد رسول ہے، آمد مصطفیٰ ہے۔ پہلا عقیدہ تے نظریہ اے بݨا، اے جیݙی وݙی ہستی جیکوں اساں عظمت ݙتی ہے، اے ہستی عظمت والی اساں بشریت دی سردار بݨا چھوڑی ہے۔ سارے نبی بشر وچوں آئے ہیں۔ تھوڑا والیم کھول میرا بھرا، نندر ہی ٻیٹھی کے۔ تھوڑا والیم کھول۔ میݙا اوں گلا تاں نہیں جیویں پہلے چلدا رہے۔ میں تاں بریکاں لا لا بیان کرݨا ہوندے، کیونکہ میݙا کم زیادہ سمجھاوݨ ہوندے۔ انشاءاللہ۔ تھوڑا ایندا والیم کھول جے تئیں وسل نہ ݙیوے۔ اگر انہیں کوں سامݨے رکھیں ہا، کݙاہیں نہ والیم کھلواواں ہا تیݙے۔ ہݨ لاتھے ہی پچھاڑیو ہے۔ والیم تاں کھلݨا پوسی تک۔ ٻاہر آلے ساتھی، اندر آلے جیڑھے بالکل ڳلی اچ کھڑے ہو، 12:40 تھی ڳئن، سمجھو تاریخ the debt گزر ڳئی ہے، کوئی ونڄݨ چاہوے ونڄ سڳدے، کیونکہ انتظامیہ آپ گم ہے، تہاݙا کیا قصور ہے؟ ہے نا سئیں؟ جیڑھے مہمان تے میزبان ٹھردا نہ ہووے نا، ول میزبان مہمان کوں کلہا کریندا تے ویندا۔ اچھا، انتظامیہ ٻیٹھی، کاوڑ اچ ہے نا فل، اڳے میں ݙر ڳیا اتھے۔ مسئلہ سمجھائی ونڄاں، کیونکہ اللہ کوں جند ݙیوݨی ہے۔ تعاون دی اپیل کرݨا سنت ہے، تعاون واسطے احباب کوں شرمندہ کرݨا اچھا طریقہ نہیں، سختی نہیں کرݨی چاہیے۔ اے جیڑھی سختی ہے نبی علیہ السلام توں ثابت نہیں، اے شرمندہ کرݨ والی ڳالھ ہے۔ پتہ نہیں کیڑھا کیڑھی حالت اچ ٻیٹھے۔ شوق ݙیوا ݙیوݨا چاہیدا ہے قرآن حدیث دے دلائل دی روشنی اچ، لیکن بالکل ایں انداز دی سختی کرݨا اے شرعی طور تے صحیح نہیں۔ محسوس وی نہ کریسو تے ݙسائے وی کہیں کوں نہ۔ سب توں زیادہ اللہ نے کیکوں عظمت ݙتی ہے؟ میݙی تقریر سمجھ آسی تہاکوں گھنٹے دے بعد، یا اڳلے پروگرام تے سمجھ آسی۔ اڄ تے تہاکوں حالی اڄاں تک نہیں پتا مولوی صاحب کیݙے ویندا پئے، کیونکہ شوق آلے ہی سمجھسن۔ توجہ ہے نا انشاءاللہ؟ چلو ہݨ آ جو ڳئے ہیں، کوئی ݙو چار آیتاں قرآن دیاں سمجھا ونڄوں۔ سارے نبیاں کوں اللہ نے کتھوں پیدا کیتا؟ ٻولو، ٻولو ذرا۔ اللہ پاک نے بشر دے وچوں، اللہ، میں آیتاں پڑھیاں میں نا تہاݙے سامݨے۔ کوئی بندہ تے آیتاں ڳݨیاں کرے، ہیں، کہیں دے ذمے تے لاؤ بھئی قرآن دیاں آیتاں کتنا تھین بیان اچ۔ اللہ تعالیٰ نے فرمایا، سارے نبی، پیغمبر، رسول بشر بݨ کے آئے ہن۔ اے منݨی پوسی ڳالھ، اے ڳالھ منݨی پوسی بھائی جان۔ یا اللہ کتھاں لکھیا کھڑے؟ ݙیکھو میݙو ذرا۔ اللہ کریم فرمیندے، جیڑھے ویلے میں نبیاں کوں نبوت دا تاج پواواں، جیڑھے ویلے میں رسول بھیجاں ہا، اڳلی جیڑھی قوم ہوندی ہئی، انہاں نبیاں تے رسولاں تے پہلا اعتراض ایہو کریندے ہن کہ اگر تساں نبی ہو تے بشر کیوں ہو؟ بشر کݙہیں نبی نہیں بݨ سڳدا۔ سورہ بنی اسرائیل اچ اللہ نے اعتراض ذکر فرمائے، اللہ دے نبی بشر ہن، اعتراض وی بشریت تے تھیندا، باقی اٹیک تے حملے بعد اچ ہوندے ہن۔ پہلا حملہ وی ہوندا۔ اللہ کریم نے فرمایا، آہدے ہن، قالوا أبعث الله بشرا رسولا قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملكا رسولا۔ اللہ فرمیندے، اے دنیا کائنات دے لوکیں دا پہلا اعتراض اے ہوندا، أبعث الله بشرا رسولا۔ اللہ پاک نے اگر رسول بھیجݨا ہا، نور وچوں بھیجیا، فرشتے وچوں بھیجیا، اے بشر کوں رسول چا بݨیسی۔ اللہ آہدے، اوئے میرے پیغمبر، انہاں لوکاں کوں ݙس ݙیو، اگر زمین تے فرشتے آباد ہوون نا، تے رسول وی فرشتہ آوے ہا، زمین تے بندے آباد ہن، رسول وی بندے وچوں آوݨا۔ تہاکوں کدوں کھاوݨ دا طریقہ کیویں پتہ لڳیا؟ نور تے کدوں کے پاک ہن، کپڑے پاوݨ دا طریقہ کیویں پتہ لڳیا؟ تے کپڑے فرشتے پاوݨ کے پاک ہن، پیشاب پخانہ کرݨ دا طریقہ تہاکوں کیویں پتہ لڳیا؟ کیونکہ نور پیشاب پخانے کے پاک ہن۔ رشتے داریاں کرݨ دا طریقہ تہاکوں کیویں پتہ لڳیا؟ کیونکہ جیڑھے فرشتے ہن، او رشتے داریاں کے پاک ہن۔ اللہ آہدے، تساں بندے ہاوے، تہاکوں سمجھاوݨ والا وی بندہ ہووݨا چاہیدا۔ تساں روٹی کھاوݨ دے طریقے سکھݨے ہن، روٹی کھاوݨ دی خوبی رکھݨ والا نبی ہووݨا چاہیدا۔ تساں شادیاں کرݨیاں ہن، نبی وی اینجھا ہووے ہا جیڑھا شادیاں کرے ہا۔ اللہ فرمیندے، میرے پیغمبر، انہاں کوں آکھ ݙیو، اگر زمین تے فرشتے موجود ہوون ہا، تے اساں وی فرشتیں کوں رسول بݨاؤں ہا۔ لہذا اے مسئلہ سمجھو، اے وݙا اعزاز رسالت آلا اساں انہاں لوکاں کوں عطا کیتے جیڑھے بندیں دے وچوں ہن۔ ساری کائنات کے زیادہ اساں افضل مخلوق بندہ بݨائے، ہیں واسطے رسالت دے تاج وی بشر تے بندے کوں پوا چھوڑے۔ سمجھݨ چاہندے ہو مسئلہ؟ ݙیکھو میݙو ذرا۔ اللہ دے اعتراض پہلا ہی ہوندا ساریاں قومیں دا۔ قرآن ہے، سورہ یاسین۔ نبی رسول دعوت کھڑے ݙیندن تے قوم اعتراض پئی کریندی ہے۔ کیا اللہ فرمیندے؟ آکھݨ لڳے، قالوا ما أنتم إلا بشر مثلنا۔ اساں تہاکوں نبی کیویں منوں؟ ساݙے آلی کار لڳدے ہو۔ نہیں سمجھے؟ اساں تہاکوں نبی کیویں منوں؟ ساݙے آلی کار تہاݙی وضع قطع ہے، ساݙے آلی کار تہاݙا اٹھݨا ٻہݨا ہے، ساݙے آلی کار بشر لڳدے ہو۔ ݙیہدے اونویں ہو جیویں اساں ݙیہدے ہیں، سݨدے اونویں ہو جیویں اساں سݨدے ہیں، ٻولیندے اونویں ہو جیویں اساں ٻولیندے ہیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، اے اعتراض ہوندا کہ تساں بشر تھی کے نبی نیوے تھی سڳدے۔ ول ایویں اعتراض کریں کریں۔ سورۃ المومنون وچ اللہ نے فرمائے، اے پہلا اعتراض ایہو کریندے ہن، بشر کیوں ہیوے تساں؟ اللہ پاک نے فرمایا، آہدے ہن، ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون۔ کھاندے وی ہو تے پیندے وی ہو، تے نبی کیویں بݨ سڳدے ہو؟ اللہ فرمیندے، کھاوݨ پیوݨ دا طریقہ تساں کیویں سکھو ہا؟ اگر نبی تہاݙی نسل وچوں نہ آوے نا۔ ساݙے نبی پاک تے وی ایہو اعتراض کیتا ہا مکے دے کافریں۔ اللہ قرآن چ آہدے، وقالوا مال هذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق لولا أنزل إليه ملك۔ اللہ کریم نے فرمائے، اے مکے دے مشرک وی ایویں آہدے ہن ودے، اے کینجھا نبی ہے جیڑھا کھاندا وی ہے، کینجھا نبی ہے جیڑھا بازاریں وچ وی ودا رہندے، کینجھا نبی ہے جیڑھا چلدا پھردا وی ہے۔ اللہ پاک نے فرمایا، انہیں کوں آکھو، میں جتنا وی نبی بھیجن، سارے بشر بݨا کے بھیجے میں، حتیٰ کہ جیڑھا سید الانبیاء آئے، جیڑھا ختم الرسل آئے، جیڑھا تاجدار ختم نبوت آئے، آمنہ دا لال جیڑھا آئے، عبداللہ دا چن جیڑھا آئے، ساقی کوثر بݨ کے جیڑھا آئے، شافع محشر بݨ کے جیڑھا آئے، شفیع المذنبین بݨ کے جیڑھا آئے، رحمت للعالمین بݨ کے جیڑھا آئے، جیڑھا ساری کائنات دا نواب بݨ کے آئے، جیڑھا امام اعظم بݨ کے آئے۔ اللہ آہدے، اساں اپݨے بعد آلی ہستی، ساری کائنات کے اچی ہستی، جیندا نام نامی، اسم گرامی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ آہدے، اساں اپݨے آخری پیغمبر تے محبوب پیغمبر کوں وی بشریت دے وچوں پیدا کر کے تے نبوت دا تاج پوا کے افضل بشر بݨا چھوڑے۔ آمد ثابت کریندی ہے کہ نبی سئیں بشر۔ آمد ثابت کریندی ہے نبی سئیں کیا لڳدے۔ ہݨ اوکھی تقریر آ ڳئی ہے، تہاکوں نندر اندی پئی۔ اللہ کریم نے قرآن کریم وچ، میں صرف قرآن جا بس کجھ آیتاں سݨے نا، اے جیلے 1 وڄا نا گھڑی تے، تہاݙا نا گھڑی تے جیلے 1 وڄا میں مکا ݙیساں انشاءاللہ۔ توجہ ہے انشاءاللہ؟ اللہ تہاکوں جزائے خیر ݙے۔ توجہ ہے انشاءاللہ؟ پہلی ڳالھ سمجھائی ہم، ساریاں مخلوقیں وچوں افضل مخلوق کون ہے؟ انسان۔ سارے جواب ݙیو۔ ول بیٹا سمجھیں، جتنے وݙے اعزاز ہن نبوت رسالت دے، او اللہ نے کیکوں ݙتن؟ بشر۔ بشر کیکوں ݙتن؟ اللہ کریم فرمیندے، تہاݙا محبوب جیندے بارے آہدے ودے ہو کہ بشر نہیں، اے نور ہے تے نور من نور اللہ۔ اللہ آہدے، کیا تساں قرآن دا واضح انکار کریسو؟ یا اللہ، کتھاں لکھیا کھڑے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، میں تہاکوں ݙساں، جیڑھا تہاݙا محبوب پیغمبر ہا، او وی بشر ہئی، نبییں دا سردار ہئی، بشریت دا سردار ہئی۔ پہلی آیت کریمہ پڑھدا پیاں، جیندے وچ میݙے سوہݨے نبی دی بشریت دا ذکر ہے۔ اللہ پاک فرمیندے، سورۃ توبہ دی آیت نمبر 128، اللہ آہدے، لقد جاءکم رسول من انفسکم، رسول من انفسکم، رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ آہدے جیڑھا تہاکوں اساں پیغمبر ݙتے سے، اوندی پہلی خوبی ایہا ہے کہ تہاݙے وچوں عطا کیتے سے۔ پہلی خوبی کیڑھی ہے؟ تہاݙے، کہیں کوں آکھو نا، اے تہاݙی قوم دا عالم ہے، او آکھسن، بابا فخر ہے ساݙے واسطے۔ کہیں کوں آکھو نا، او ایم این اے تہاݙی برادری دا ہے، بلکہ لوگ تعارف کرویندن کہ فلانے جیڑھے عالم صاحب نہیں، او ساݙے ہن۔ فلانے جیڑھے ایم این اے صاحب نہیں، او ساݙے رشتہ دار ہن۔ فخر ہوندے نا۔ اللہ آہدے تساں فخر کرو، تاجدار ختم نبوت کوں تہاݙے وچوں پیدا فرمائے نے۔ کیا بات ہے، ہیں؟ میں اللہ کریم نے ٻئی کوئی مخلوق نہیں چݨی، جبریل کوں وی بݨا کے بھیڄ سڳدم۔ اللہ آہدے تہاݙے وچوں بݨا کے بھیڄے میں، تہاݙا اپݨا رشتہ دار ہے، کہیں دا بھتریجا لڳدے، کہیں دا بھݨیجا لڳدے، کہیں دا ملیر لڳدے، کہیں دا سوتر لڳدے، کہیں دا مسات لڳدے، کہیں دا چاچا لڳدے، ساریاں دا رشتہ دار ہے، قریش خاندان دا ہے، ہاشمی قبیلے دا ہے، تساں نوابیں دے وچوں ہے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم۔ اللہ کریم نے فرمایا، تہاݙا پیغمبر جیڑھا ہے، پہلے تے اے منو کہ بشر دے وچوں آئے، اے منیسو تے اڳتے نماز منیسو، اے منیسو تے روزہ منیسو، کیونکہ فرشتے روزے کے پاک ہن، نور نماز کے پاک ہے۔ تساں آکھسو، اے کتھاں لکھیا کھڑے؟ عبادت تاں کریندن، عبادت ہے لیکن انہاں دی اپݨی ہے، ایں نہیں جیویں ساݙی نماز ہے۔ او روزے کے پاک ہن، روزہ تے او رکھے نا جیڑھا بکھا ہی تھیندا ہووے، کھا ہی سڳدا ہووے۔ فرشتے تے کھاوݨ کے پاک ہن۔ نہیں سمجھ آئی؟ فرشتے حج کے پاک ہن، فرشتے عمرے کے پاک ہن، فرشتے طہارت کے پاک ہن، ہر شے۔ او تے بس جیڑھا صور پکڑی کھڑے، صور پھوکݨ دی ڈیوٹی ہے اسرافیل، با اوندا پکڑ کے کھڑنا، اے عبادت ہے۔ نہیں سمجھ آئی؟ جو جو فرشتیں کوں حکم تھیندے، او حکم دی تابعداری کرݨ ہی اصل کیا ہے؟ بولو کیا ہے؟ اللہ کریم فرمیندے، اساں جیڑھا تہاݙو بھیڄے سے، اے فرشتہ تے نور نہ ہئی، اے بشر ہئی۔ اچھا، اے ݙیکھو ہاں، بشر منیسو تے کمال بݨسن۔ نہیں سمجھ آئی؟ بشر نہ منیسو، کمال نہیں بݨدا۔ کمال اوں ویلے بݨسی جیڑھے ویلے بشر منیسو۔ اللہ دے قرآن دی ٻی آیت ہے، اللہ آہدے جیڑھے ویلے اساں اپݨے پیغمبر کوں معراج کروائی ہئی، اللہ نے ذکر فرمائے قرآن کریم وچ، اللہ آہدے سبحان الذی اسریٰ، اڳوں ٻاہر والے وی ݙسو، اڳوں۔ بعبدہ، ایں نہیں فرمایا ڳیا بنورہ، ایں نہیں فرمایا ڳیا بنبیہ، ایں نہیں فرمایا ڳیا کہ برسولہ۔ اللہ پاک نے واضح فرمائے ݙو ٹوک لفظیں چ بعبدہ۔ پاک او ذات جئیں اپݨے بندے کوں سیر کرائی ہے۔ اللہ مسجد سراج والے پچھݨا چاہندن، نبی دا حوالہ ݙے سڳدا میں، رسول دا وی حوالہ ݙے سڳدا میں، بندہ کیوں آکھیئی؟ اللہ آہدے اصل کمال ہے، نبی دا ونڄݨا کمال نہیں، رسول دا ونڄݨا کمال نہیں، نور دا ونڄݨا کمال نہیں۔ جیڑھا بندہ زمین تے پیدا تھیا ہووے، اوندا آسمان تے ونڄݨا کمال ہے۔ تے اے کمال اساں ثابت کیتے سے، اساں اپݨے بندے کوں سیر کرائی اے، تاکہ کائنات اچ بعد اچ ایں کوئی نہ ودا آکھے، اللہ دا نبی بشر کائنا ہا۔ اگر بشر کائنا ہن، تے ول بعبدہ دا کیا معنی ہے؟ اگر بشر کائنا ہن، آسماناں دی سیر دا کیا معنی ہے؟ نور تے فرشتہ ہوندا ہی آسمانیں تے ہے۔ معراج دا کیا معنی ہے؟ نور تے فرشتہ ہوندا ہی آسمانیں تے ہے۔ سیر دا کیا معنی ہے؟ اللہ پاک آہدے اساں سیر کرائی ہے، ایں واسطے کرائی سے کیونکہ نبی بندہ ہئی۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، جیڑھے ویلے قرآن نازل کرݨ دی واری آئی ہے، اے وی اساں اپݨے بندے تے نازل فرمائے سے۔ اللہ پاک نے قرآن وچ فرمائے، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ آہدے اساں قرآن وی اپݨے بندے تے نازل فرمائے سے۔ ایندا مطلب ہے سارے پیغمبر تے نبی تے رسول بندہ ہن، انسان ہن، بشر ہن، لیکن ہک فرق ذہن چ پا، ہن بشر پر بشریت دے سردار ہن، ہن بندے پر تمام بندے کے افضل ہن، ہن انسان پر انسانیت کے عظیم ہن۔ اللہ پاک فرمیندے، اساں جیڑھا نبوت تے رسالت تے عظمت تے رفعت تے بلندی دا سلسلہ بݨائے سے، اساں اے سارے دا سارا سلسلہ اپݨے بندیں دے وچوں بݨائے سے۔ پہلا عقیدہ بݨا کہ آخری نبی وی بشر بݨ کے ہن، بشر منیسیں تے میرے نبی دا پیار ثابت تھیسی۔ کدوں شریف پسند کریندے ہن، عمامہ شریف ٻدھدے ہن، کیا خیال ہے؟ تسبیح پڑھدے ہن، سارے کم اوہو ہی کر سڳدے نا جیڑھا بندہ تے بشر ہووے۔ نور تاں نہیں کر سڳدا، نور کوں کیا ضرورت ہے عمامے ٻدھݨ دی؟ اے ربیع الاول دا پیغام ہے، آمد ہی دلیل ہے کہ ساݙے نبی دی آمد جو تھئی، مطلب آپ بندے ہن، بشر ہن، ورنہ نورانیاں دی آمد تاں کائنی ہوندی۔ اے پہلا نظریہ بݨاوݨا کہ اللہ نے ساݙے پیغمبر کوں عبد بݨائے، بندہ بݨائے، بشر بݨائے۔ اللہ آہدے، الیس اللہ بکاف عبدا، اے میرا پیغمبر، ایں نئیں آکھیا، اے میرا نبی، کیا تیکوں میں کافی نہیں؟ بلکہ اللہ آہدے، گھبرائی کیوں ٻیٹھیں؟ کیا میں اپݨے بندے کوں کافی نہیں؟ کیا میں اپݨے بندے کوں؟ اللہ نے ایسے ایسے مقامات تے عبد دا لفظ ذکر کیتے جتھاں وہم و گمان ہی کائنا ہا، تاکہ پیغمبر کوں وی اپݨی عاجزی دا پتہ لڳے اور مد مقابل دشمن کوں وی پتہ لڳے۔ اے جیڑھا جیڑھا کمال تے عظمت ملی ہے، بندہ تھی کے تے بشر تھی کے رب نے عطا فرمائے۔ اللہ نے ہر ہر جگہ دے اتے، قرآن گواہی ݙیندے، ہو الذی ینزل علی عبدہ آیات بینات۔ اللہ او ذات ہے جیں واضح آیات بینات اپݨے بندے تے نازل فرمایاں۔ ٻئے مقام تے اللہ فرمیندے، فاوحی الی عبدہ ما اوحی۔ اساں جݙاں وحی کیتی ہے، اپݨے بندے دو کیتی سے۔ اللہ کریم نے، ارأیت الذی ینہی عبدا اذا صلی۔ اللہ نے اپݨے پیغمبر کوں بار بار مقامات تے بندہ، آخر کار فرمایا، میرے نبی آکھ ݙیو، قل، فرما ݙیو، انما انا بشر مثلکم، میں تہاݙے آلی کار بشر ہاں، فرق اتنا ہے، یوحی الی، میݙو وحی آندی ہے، تہاݙو وحی نہیں آندی۔ فرق اتنا ہے کہ میݙو وحی آندی ہے اور تہاݙو، ٻولو، وحی نہیں آندی۔ اے ساری فضیلت، افضلیت جیڑھی ہے، اے اللہ نے بندے اور بشر کوں عطا کیتی ہے۔ میرے نبی کریم علیہ السلام دا معراج تے ونڄݨا، ہجرت کرݨا، باقی معاملات کرݨا، صبر کرݨا، شکر کرݨا، سجدے کرݨا، نماز پڑھݨا، انہیں سارے چیزیں دا اللہ نے اعزاز، عظمت، مقام اور رفعت عطا کیتی ہے۔ سیرت دے حوالے نال، سیرت سید البشر۔ کم از کم اڄ دی محفل وچ اے تاں پتہ ہووے کہ سید البشر کیکوں آہدن۔ سید دا معنی سردار تے البشر بشریت دا سردار۔ ساݙا ایمان ہے نبی صلی اللہ علیہ وسلم ہن بشر پر ہن سید البشر۔ ہن کیا ہن؟ سیرت تے علیحدہ بات ہے۔ پہلے بشر من، ول سید البشر من۔ سیرت بعد دی بات ہے۔ سیرت کیا ہے؟ آپ صبر کریندے ہن۔ سیرت اے ہے، آپ حسد نہ کریندے ہن۔ سیرت اے ہے، آپ بغض نہ کریندے ہن۔ سیرت اے ہے، آپ حلال کمیندے کھاندے ہن۔ آپ دی سیرت اے ہے، آپ نماز ضائع نہ کریندے ہن۔ آپ دی سیرت اے ہے، آپ معاف کر ݙیندے ہن۔ آپ دی سیرت اے ہے، آپ دھیریں دی تربیت کریندے ہن۔ اور آپ دی سیرت اے ہے، آپ توحید دی دعوت ݙیندے ہن۔ سیرت سید البشر کانفرنس، کانفرنس the message ایوے، آپ بشر وی ہن، سید البشر وی ہن، اور سید البشر دی سیرت دا پیغام اے ہے کہ میرے نبی کریم نے زندگی اچ کݙہیں کہیں دا دل نہ ݙکھایا۔ آپ نے زندگی اچ کݙاہیں شرک نہ کیتا، آپ نے زندگی اچ کݙاہیں حرام دے قریب کائنا ڳئے ہن۔ اے میرے نبی دی سیرت ہے۔ ربیع الاول اچ آپ نال اگر محبت ہے تے آپ دی سیرت اپناوݨی چاہیدی ہے۔ برادرم مولانا ندیم سراج صاحب، انہاں دے بزرگ سراج صاحب، باقی رفقا، ٹیم، احباب، سب دی محنت کوں اللہ قبول کرے، تہاݙی ساری حاضری اللہ منظور کرے۔ وما علینا الا البلاغ المبین۔ جزاکم اللہ خیر۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ، جتنا لوگ بیمار ہیں، سب کو شفا عطا فرما۔ تقریباً پورے جلال پور دے تمام علماء کرام جو فاضلین جلال پور ہیں، تشریف فرما ہن، اللہ سب دی تشریف آوری مبارک بݨا۔ یا اللہ، جنہاں دوستاں نے محنت کیتی ہے، سب دی محنت قبول فرما۔ حافظ ایوب خلیل صاحب، مولانا ندیم سراج صاحب اور دیگر احباب، اے کار خیر دی مجلس سجائی نے، نیکی دی، اللہ انہاں دا اے کم کرنا قبول فرما۔ جیڑھے جیڑھے جتھوں جتھوں چل کے ہن، سب دا چل آوݨ قبول فرما۔ یا اللہ، ساکوں نبی کریم علیہ السلام دی سیرت اور آپ دی عظمت اور آپ دے مقام اور مرتبے کوں سمجھݨ دی توفیق عطا فرما۔ آپ دا سچا پکا تابعدار اور غلام بݨا۔ یا اللہ، ساکوں شرک بدعت کے بچا۔ یا اللہ، جو جو مسلمان بیمار ہن، ہسپتالاں اچ ہن، گھراں اچ ہن، سب کوں شفا عطا فرما۔ یا اللہ، ایں مسجد دی توسیع دا ارادہ ہے، اللہ، اے نیک ارادہ پورا فرما۔ اپݨے گھر کوں مزید کھلا کر ݙے، تمام مساجد مدارس کوں آباد شاد فرما۔ جتھوں جتھوں لوگ چل کے ہن، چل آوݨ قبول فرما۔ بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ بے روزگاریں دے رزق دے اندر برکت عطا فرما۔ مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما۔ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک۔ فضیلت الشیخ مولانا سلطان محمود محدث جلال پوری، یا اللہ انہاں دیاں قبراں منور فرما۔ محترم استاد جی مولانا محمد رفیق اثری رحمہم اللہ، یا اللہ انہاں دی قبر منور فرما۔ استاد جی شیخ اللہ یار رحمہ اللہ، یا اللہ جتنا وی علماء، شیوخ، مشائخ، دین دے خدمت گزار تیرے کے پہنچ چکے ہیں، سب دی آخرت سوہݨی بݨا، درجات بلند فرما۔ یا اللہ ساݙی دنیا وی سوہݨی بݨا تے آخرت وی سوہݨی بݨا۔ یا اللہ ساݙی دعا قبول فرما۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔